نئون ڳوٺ شهر جا روڊ پاڻي هيٺ، هن تڪ جا نمائندا عوام جي ڀلائي لاء نظر نه آيا. تفصيلن موجب نئون ڳوٺ شهر جي اڪثر روڊن تي گندو پاڻي بيٺل، جڏهن ته برسات کي ڏهه ڏينهن گذري ويا آهن پر هن تڪ جي نمائندن کي عوام جو فڪر ئي ناهي. گندي پاڻي جي بيهڻ ڪري نئون ڳوٺ شهر جا رهواسي جن ۾ مليريا، گيسٽرو ۽ ڪيترين بيمارين ڦهلجڻ لڳيون. نئون ڳوٺ شهر جي ٻنهي باء پاس تي گندو پاڻي بيهڻ جي ڪري جاڙو ڳوٺ، دينپور، اسحاق ماڇي، دودو ڳوٺ ۽ ڪيترن ئي ڳوٺن جي ماڻهن کي اچڻ وڃڻ ۾ مشڪلاتن کي منهن ڏيڻو پئجي رهيو آهي. نئون ڳوٺ شهر جو ٻهراڙي جي ڳوٺن سان رابطو گهٽ هئڻ سبب ڪيترائي دڪاندار فاقا ڪشي ڪرڻ تي مجبور آهن. نئون ڳوٺ شهر جي رهواسين هن تڪ جي چونڊيل نمائندن کان مطالبو ڪيو ته گندو پاڻي ڪڍرايو ۽ مڇر مار اسپري ڪرائي وڌيڪ بيمارين ۽ فاقا ڪشي کان بچايو وڃي.